باز وشی ءِ گپیں کہ مرچی میڈم مئے درمیان ءَ موجود ایں۔ انچو کہ یک دو روچ ساری یوتھ فیسٹیول مکران ڈویژن ءِ سطح ءَ عطا شاد ڈگری کالج ءَ بوتگ ات۔ تو منا یات بہ بی، مئے سروس و عمر اے وڑیں فیسٹیول میڈم نہ بوتا۔ تئی باز ما مشکور ایں کہ تو فرسٹ فیسٹیول پروگرام تو اڈ داتگ ات۔ و منا یاد ایں ما اے پروگرام ءِ توکا گون بوتگوں as a focal person education department ءِ نیمگا۔ تو اسٹیج ءِ سرا تو اے وعدہ ہم کتگ ات کہ ما جنکوانا زیادہ ترجیح دیں۔ و تو ثابت کتا، منی خیالا 12 تاریخ ءَ تو گپا را جتا۔ و مرچی یک دو روچ ءَ پد تو اتکا ہمے گونڈوانی حوصلہ افزائی ءِ واسطہ تو اسپورٹس ءِ سامان ہم داتا۔ مارا ہمے امید ایں کہ تو مزید اے گونڈوانی حوصلہ افزائی ءِ واسطہ، اسپورٹس ءِ دیم روی ءِ واسطہ تو گیشتر جہد کنے، چیا کہ یک شریں ذہنی ءِ واسطہ، یک شریں سوچے ءِ واسطہ اسپورٹس ضروری ایں۔ انچو کہ ساری ءَ مئے اسکول سطح ءَ گرلز الگ، بوائزانی الگ و کالجاں بھی الگ انٹر اسکول اسپورٹس یا گالا ءِ شکل ءَ بوتگاں۔ و منا امید ایں کہ تو اے فورم ءِ توسط ءَ چہ تو اے گونڈوانی حوصلہ افزائی ءِ واسطہ ڈسٹرکٹ کیچ ءِ گونڈوانی الگ یک انٹر گالا ءَ کنے اور مند و تمپ ءِ گونڈوانی واسطہ الگ یک گالا ءَ ہم کنے، چیا کہ تمپ و مند ءِ ادے آہگ ءِ واسطہ آہانی سواری ہم مسئلہ بوت کنت۔ تو فائنل اگر پدا ادا یک جاگہ بہ بنت تو منی خیالاں بہتر ایں۔ منا ہمے امید ایں کہ تو ضرور اے پروگرام اڈ دئے۔ و دومی ایشی کہ میڈم، مئے ہر وقت ادا اسپورٹس کہ بوتگاں، مئے اسپورٹس آفیسر گپار یوسف ڈسٹرکٹ سطح ءَ ادا اسپورٹس ویک کنائینتا و منا ہمے امید ایں کہ تو مزید گپار یوسف ءَ را و ادیب مراد ہم ہمیدا موجود ایں و کیپٹن باسط مئے کیپٹن ایں و آ ہم ادا موجود ایں، آئی ءَ ہم اسپورٹس ءِ واسطہ باز جہد کتا و منا ہم امید ایں کہ تو اسپورٹس ءِ واسطہ ہم گیشتر دیمروی کنے و گونڈوانی حوصلہ افزائی بہ بیتیں۔ و دومی ما اے فورم ءِ توسط ءَ چہ مئے بوائز ماڈل ہائی اسکول ءِ یک گراؤنڈے کہ آ سٹی پروجیکٹ ءَ تقریباً 6 و 7 سال ءَ برز ایں کہ مئے درسیں نوجوانانی آ میدان بوتا اسپورٹس ءِ آ کار مانٹو ایں۔ و منا امید ایں کہ چرے فورم ءَ چہ پد تو بوائز ماڈل ہائی اسکول ءَ ہم یک گونڈیں چمشانکی دیئے و اودے ہم استاد ہم تئی انتظار ءَ ہاں کہ اے فیسٹیول کہ تو عطا شاد ڈگری کالج ءَ کتگ ات، مئے درسینانی چم گوں تو سک انت و مارا ہمے امید ایں۔ و دومی دگہ یک ہم ٹیچرانی مسئلہ ہم ترا تئی گوش گزار کناں۔ ادا سرپلس ءِ گپ جنگا ہاں۔ تو کائنڈلی ڈائریکٹر یا سیکرٹری یا ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ را اے چیز ءَ بھی کلیئر بکن کہ آخر اے سرپلس چی ایں؟ تو اے سرپلس ءِ ہم ختمی ءِ من گوں تو ہم امیددار ایں۔ و دومی مئے ٹیچرز آنی دگہ اپ گریڈیشن ءِ بھی یک مسئلہ ہستے۔ گوستگی کیبنٹ ءَ اے اپ گریڈیشن ءِ مئے مسئلہ شتگ ات، تو پدا کیبنٹ ءَ واپس بو۔ اپ گریڈیشن ایشی کہ ہمے اسکول کہ استاں گرلز بوائز آ 17 گریڈ ئیگاں، تو ایشی را اگر 18 گریڈ ءَ بکنے تو ایشی توکا فنانشلی ہچ خرچہ نہ ایت، چہ کہ ہمے اسکولی تو آئی را اپ گریڈ کنے، بلے فائدہ مئے ٹیچرانا بی، چہ کہ باندا پروموشن کہ راہ کہ پچ بیتے، ای ڈائریکٹ 18 رونتے۔ تو مستریں مئے رکاوٹ ہمیش انت کہ مئے پروموشن ہمدا ہم اوشتاتا۔ او تئی میڈم لک منت، تو اتک مارا ادا ٹائم داتا اور شمئے ٹیچرزانی دور دراز اتکگاں او اسٹوڈنٹانی تئی منتوار۔